محمد وأعظمنا محمد، درّ یتیمنا محمد، مطلوبنا محمد، مصحوبنا محمد، موجودنا محمد، أعلانا محمد، وأولانا وملجأنا ومأوانا محمد المصطفى، كما قال الله تبارك وتعالى: علمه شديد القوى. قال النبي صلى الله عليه وسلم: من احتقر فهو خديع. قال النبي صلى الله عليه وسلم: الصلاة معراج المؤمنين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ رڄ رڄ تے مٹھی دل نال تے سوہݨی زبان نال مدنی کریم رؤف الرحیم حضرت محمد رسول اللہ دی ذات تے درود پڑھو چا۔ اللہ پاک دی قسم ہے، جتنی درود پڑھسیں اتنی گناہ معاف تھی ویسنی، جتنی درود پڑھسیں عرش والا رب راضی تھی چا، مدینے والا محمد دیدار کروا چھڑیسا۔ نبی پہ چاند ستارے درود پڑھتے ہیں، قرآن پاک کے سپارے درود پڑھتے ہیں، چاند اور ستارے درود پڑھتے ہیں، فرشتے سارے کے سارے درود پڑھتے ہیں۔ رسول پاک بتاتے ہیں صحابہ کو، فلاں فلاں غلام ہمارے درود پڑھتے ہیں۔ اے تمام درد زمانے کے دور ہوتے ہیں، جہاں بھی درد مارے درود پڑھتے ہیں۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ خلافت! نعرۂ حیدری! آ مسلمانا، اڄ ایمان ودھاؤں۔ آ محمدیا، اڄ ایمان ودھاؤں۔ کل تیں تے میں ہک پل ٹپݨے، او پل وال توں ودھ باریک اے، تلوار توں تیز اے ڄل ٹپݨے۔ اے چھڑے توں میں نہ ہوسوں، ہر آدم ڄائے کائنات ایں کل دی کل ٹپݨے۔ ہوسے اللہ پاک عدل دی کرسی تے، انصاف دی ترکڑی تل ٹپݨے۔ ساݙا عمل تاں ایجھاں کوئی کینی سڄݨو، ساݙا عمل تاں ایجھاں کوئی کینی۔ چوہدری فیاض میاں، آپاں پل ٹپسوں ہک آس اتے، او کیڑھی آس ہے جیندا ناں اڄ چمدے ہیں، کل چمدیں چمدیں ڄل ٹپسوں۔ عزیزانِ گرامی، دوستانِ محترم، واجب القدر بھائیو، دوستو، عزیزو، تقریباً اڄ آخری رات ہے معراج دے جلسے دی، چوتھی رات ہے۔ مسلسل سݨدے ہوئے کافی دوست سݨدے ٻیٹھن، کئی پہلے ݙیہاڑے توں آئن تے اڄ دے ݙینہہ تک وی سݨدے ٻیٹھن۔ عزیزانِ گرامی، دوستانِ محترم، ݙو موضوع تے وعظ سݨینداں تھوڑی دیر دے اندر۔ ادھا گھنٹہ وعظ کر چھوڑیساں، اتنی کافی ہے۔ ݙو موضوع تے، پہلا قرآن دا موضوع تے ݙوجھا پیر مولا علی جوان دا موضوع۔ کا تارا علی علی، ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی۔ آیا حیدر تے تھی ڳئی بھلی بھلی، ماریس خیبر دے در کوں تلی تلی، اݙی ہر شے تے اڄ تک نہ ولی ولی۔ سارے خوش ہو کے مارو نعرہ حیدری۔ عزیزان گرامی، دوستان محترم، پہلے تھوڑا ذکر قرآن دا کیا شان ہے، اوندے بعد مولا کائنات پیر مولا علی دا ذکر سݨیساں، سکون آ ویسی۔ اوں وی ہر بندے کوں چاہیدا جو سکون ہووے، ہر بندہ آہدے سکون ہووے۔ تے جیڑھا بندہ نبی اور نبی دی آل دا ادب کریندے، اوکوں اتھاں وی سکون ہے تے قبر اچ وی سکون ہوسے۔ تے جیڑھا بے ادب ہے، او اتھاں ہی گندا تھیا ودے، اوکھا ہے، پریشان ہے، تے قبر وچ وی پریشان ہوسی۔ ہک ڳالھ یاد رکھیں کہ بے ادب تھی تے نہ مریں، بے ادب تھی تے نہ مریں۔ عزیزان گرامی، دوستان محترم، مولا کائنات پیر مولا علی، پیر، ہک دفعہ ناں گھنو چا، میں تاں اوں علاقے چ آیا ٻیٹھاں، سارے علاقے ناں گھنو تاکہ نکاح ترٹ ڳئے۔ انہیں نامرادیں دے نکاح ایجھے کچے ہن، نعرہ حیدری مارݨ نال نکاح ویندے پیا، تے ساݙے ایجھے پکے ہن، جوں نعرہ حیدری مارن ساݙے نکاح پکدے رہے۔ عزیز دوستو، پیر مولا کائنات قرآن دا حافظ ہا، اور اتنی حافظ ہا قرآن دا، جیڑھے ویلے گھوڑے تے سوار تھیندے ہن، ایویں رکاب وچ پیر رکھ تے قرآن شروع کریندے ہن تے پڑھدے ہن، بسم اللہ الرحمن الرحیم۔ مولا علی قرآن شروع کر ݙیندے ہن، جݙاں ݙوجھا رکاب وچ پیر پہنچدا، قرآن دا ختم تھی ویندا ہا۔ دماغ کم نہیں کریندا، بھاویں اپݨا ہووے، بھاویں پرایا ہووے، جی کیویں اتنی دیر دے اندر قرآن ختم تھی ویندا ہا، دماغ نہیں کم کریندا۔ تے اللہ دا قرآن فیصلہ کریندے، ولی دی کرامت ہوندی وی او ہے جتھاں دماغ کم نہ کرے تے کم تھی ونڄے۔ اڄ تیݙا اتھے علی دے قرآن ختم تھیوݨ وچ کم دماغ نہیں کریندا تاں قرآن کہندے، جیڑھے اللہ دے نبی سلیمان نبی فرمایا، کون ہے جیڑھا بلقیس دا تخت چا آسے؟ جن نے آکھیا، میں اتنی دیر لیساں۔ آپ نے فرمایا، ڈھیر دیر لسیندا پئیں۔ آصف بن برخیا نبی دا غلام ٻیٹھا، سوہݨا میں چا آساں۔ فرمائے نے، چوکھی دیر لیسیں؟ فرمائے نے، قبل ان یرتد الیک طرفک۔ ان یرتد الیک طرفک، اکھ نوٹو تے ول کھولو، میں تخت پیش کراں۔ اے رکاب تے تیکوں اوکھا لڳدے جو علی کیویں قرآن ختم کر گھندا ہا۔ ذرا ہزاراں میلاں دے اندر اکھ نوٹݨ تے اکھ پھرکدی دے اندر تخت بھجوا سڳدے، اتھاں اعتبار کریندی تے علی واسطے کیا تھی ڳئے؟ معلوم تھیندے جتھاں کہیں دا تعلق ہووے، اوکوں پاس کریندے۔ سکون ہے؟ سکون ہے؟ اولاد کوں قرآن پڑھا۔ او خوش قسمت لوگ ہن جیڑھے درس تے تعاون کریندے پن تے کہیں دے بچے پڑھ ڳئے نا۔ میرے نبی فرمائے، 70 سال دی عبادت دا ثواب ہک پاسے، اگر تیݙی ہڈ پسینے دی کمائی وچوں کہیں دا پتر، کہیں غریب دا پتر، کئی مسافر آ تے پڑھ ڳئے، فرمائے نے، 70 سال دی عبادت دا ثواب ہک پاسے، جے کہیں دے پتر کوں تعاون کر تے پڑھا چھوڑی تاں اے زیادہ ثواب ہے پیا۔ اللہ پاک دی قسم ہے، جتنی تھی سڳدی ضرور اولاد کوں قرآن پڑھاویں، باقی جے جے عہدے تے گھن ونڄے نوکریاں کراویں، لیکن قرآن نادرے ضرور پڑھا چھوڑیں۔ اے قرآن قبر وچ وی پکڑسے تے قرآن دنیا دے اندر وی فائدہ ݙیسی۔ اللہ پاک دی قسم ہے، قرآن وݙی اعلیٰ کتاب ہے تے شان والی کتاب ہے۔ بس ویندی پئی، تہاکوں خدا دی قدرت دا نظام ݙساواں، کیݙی قادر ذات ہے۔ بس ویندی پئی، فل سیٹیں نال بھری ہوئی، تے ڈرائیور چلائی ویندا، ایویں سائیڈ تے ونڄ تے روک ݙتی ہے۔ جݙاں روک ݙتی ہے تے ایویں سٹیئرنگ تے سر رکھیس۔ کریندا ݙٹھے شاید کوئی سواری ہے، انہاں ݙٹھے کوئی شے کائنی، کہندے چلاؤ سئیں چلاؤ۔ ولا جیلے ݙٹھے نے ویندے نے سر چیندے تاں کوئی ہووے تاں چلاوے۔ سخت۔ میں قرآن دی آیت پڑھی ٻیٹھاں، علمہ شدید القویٰ۔ محمد کوں کئیں پڑھائے؟ سخت طاقت والی ذات نے پڑھائے۔ کوئی آکھے نہیں کئیں پڑھائے؟ نہیں، رحمان ذات نے پڑھائے۔ عزیز دوستو، ہوں ذات نے۔ ݙیکھو اتنی بھری ہوئی گݙی اگر کہیں جا لڳیا، ککھ نہ، کجھ نہیں بچا، کتنے نقصان تھی ون٘ڄا۔ خدا دی ذات کوں اتنی ڄݨوا تے دماغ رکھیسی ول جو اللہ نے جوان کہنا ہا۔ او ݙاڈھی ذات ہے، جو چاہے کر سکے۔ ݙر اوں ذات کوں، چنڳائی دا ݙر، مندائی دا ݙر، خرابائی دا ݙر، نیکائی دا ݙر، نمازیاں دا ݙر، غیر نمازیاں دا ݙر۔ شالا کہ رب پچھے نہ، جے رب پچھا چا نہ میݙے پلے کجھ ہے، نہ تیݙے پلے کجھ ہے۔ تے صرف ہک ہے محمد، جیڑھے نبی دے معراج جا خوشیاں منائی ٻیٹھے۔ اے نبی دا ناز ہے، نبی دا ماݨ ہے ساکوں۔ ساکوں نبی اتھاں وی کائنا گندا تھیوݨ ݙیسے، نبی قبر اچ کائنا گندا تھیوݨ ݙیسے۔ ماݨ کیتا کر محمد دا، جتھوں وی ناں سݨے صدقے تھی پیا کر۔ جیڑھا نبی کیتے صدقے تھیندے، اللہ اوندے کبیرہ گناہ وی معاف کر ݙیندے، اوندے صغیرہ گناہ وی معاف کر ݙیندے۔ اللہ بے نیاز فرمیندے، جبرائیل، توجہ ہے؟ تھوڑے توں ڈھیر پکڑ ڳئے۔ اے قرآن دے موضوع دی ڳالھ کر تے ول مولا کائنات دے ہک ݙو شاناں بیان کرݨا سکون آوسے۔ اللہ فرمیندے، جبرائیل، جی رب جلیل، اے فلاݨے گھر دے اندر ون٘ڄ پیا، اے غریب ہن تے قرآن میݙے دی عزت کریندن، قرآن ݙاڈھا پڑھدن، ہن غریب۔ اڄ انہیں کوں امتحان گھنوں جو چوکھی قرآن دے نال عزت کریندن، قرآن دا پیار کریندن۔ حاضر مولا، فرمانے اے بارش تے جیڑھا اندھاری دا چھولا آندا پئے، انہیں دے گھر دے اندر ون٘ڄے، چھت انہیں دی ڈھاوے، اندر ون٘ڄ پوے مکان دے، ݙیکھو عورت ٻیٹھی ہے، قرآن چا تے سینے لیندی ہے یا اپݨے ٻالیں کوں چیندی ہے۔ او جو چاہے کر سڳدے، جو چاہے۔ جیویں ایویں بارش آئی ہے تے پاݨی گرے، چھت توں سوراخ تھی ڳئے، چھت ڈھٹھی ہے۔ چھت ڈھٹھی ہے، جیویں وچ ڳئی ہے، مئی اٹھدی ہے، دھیکے دھیکے قرآن چیندی ہے، سینے نال لیندی ہے، تے ٻچے اماں اماں کریندن، پاݨی آندا پئے۔ ایویں قرآن سینے نال لائے تے رب دی رحمت کوں جوش آئے۔ مئی سوچیندی ہے، پاݨی زیادہ آندا ویندے، بارش آندی پئی ہے۔ نال ہمسائے ہن، ہنائیں دے گھر ون٘ڄ تے اڄ رات امانت طور، مہمانی طور قرآن ݙیوں چا، سویرے چا گھنسوں، پُس نہ ون٘ڄے۔ او مئی محمد دی غلام عورت، کلمے پڑھݨ والی عورت قرآن چیندی ہے تے ٹردی ویندی ہے، نال ہمسائے جیڑھے غیر مسلم ہن، ویندی ہے، کنڈی کھڑکیندی ہے۔ جݙاں کنڈی کھڑکائی ہے سی، اندروں کراڑ پچھدن، کون ہے؟ تہاݙی ہمسائی آں، نال جیڑھے ٻہندے سے محمدی ہیسے، نبی دے غلام ہیسے، اساݙا غربت والا گھر آ، بارش تے اندھاری دی وجہ کنوں چھت گر ڳئی ہے۔ ہک ساݙا اڄ رات مہمان تاں ٹکا گھنو، صبح کوں واپس گھن ویسوں۔ عزیزا دوستا، مدرسہ عزیز العلوم دے اندر چار ݙینہہ دے جلسے تے چار راتاں دے جلسے معراج النبی وچ آوݨ والا سݨ قرآن دا شان۔ اللہ پاک دی قسم ہے، جݙاں کنڈا کھڑکائے، کراڑی آکھیندی، رک ون٘ڄ، میں آندی پئی آں، مہمان تہاݙے کوں ٹکا گھنسوں، تسی مسلمان غریب جو ہیوے۔ ایویں آندی ہے، دروازہ کھلیندی ہے، جیڑھے ویلے دروازہ کھولیس کیا ݙیکھدی ہے کہ پچھدی ہے، کتھاں ہے تہاݙا مہمان؟ او آکھیندی ہے، ٻیا تاں کوئی مہمان کائنی، ایہو قرآن ہے۔ ایہو قرآن ہے۔ محمد دا حسن ݙیکھو قرآن نال، محمد دی سیرت ݙیکھو قرآن نال، محمد دی صورت ݙیکھو قرآن نال، محمد دا حسن ݙیکھو قرآن نال، محمد دا انوار ݙیکھو قرآن نال، محمد دی شفقت ݙیکھو قرآن نال، محمد دی تجلی ݙیکھو قرآن نال، محمد دی عبادت ݙیکھو قرآن نال، محمد دی نماز ݙیکھو قرآن نال، محمد دا معراج ݙیکھو قرآن نال، محمد دے صحابہ ݙیکھو قرآن نال، محمد دا جوان قرآن نال تے قرآن محمد جوان نال۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ جݙاں آندی ہے، دروازہ کھلیندی ہے، کتھے تہاݙا مہمان؟ توجہ کریسو بھائیو، مولا مولانا عبدالخالق صاحب توجہ کریسو، جند ماݨو توجہ کریسو۔ کراڑی پچھدی ہے، کتھاں ہے تہاݙا مہمان؟ او ایویں قرآن ظاہر کریندی ہے، آہدی اے مہمان ہے۔ دھاڑ نکل ڳئی ہے کراڑی دی، رو پمدی، رو تے کہندی ہے، میں صدقے تھیواں قرآن توں، میں کھلیج پواں، مقدری میݙے دروازے تے قرآن آ ڳئے۔ میں ایویں ہتھ نہیں لیندی، پہلے وضو کریندی ہاں تے محمد دے غلامیں والا لباس پیندی ہاں، پچھے قرآن کوں ہتھ لیندی ہاں۔ جݙاں ویندی جلدی دے نال وضو کریندی ہے، آ تے لباس بدلا تے مسلمانیں والا لباس پیندی ہے تے قرآن سینے نال لیندی ہے۔ اللہ فرمیندے، جبریل، میݙی سچی کتاب، لاریب کتاب، بے عیب کتاب دی عزت کریندی پئی ہے۔ جݙاں اے قرآن چاوݨ پوے، ایندی زبان تے جاری کر ݙیویں قرآن دے لفظ، تے قرآن وی پڑھدی ونڄے تے سینے نال وی لیندی ونڄے۔ جݙاں مئی ایویں قرآن گھندی ہے تے منہ وچوں نکلدا ڳئے، بسم اللہ الرحمن الرحیم۔ جݙاں ایں قرآن سینے نال لیندی ہے تے ٹردی ویندی ہے، چلدیاں چلدیاں ارادہ کریندی ہے کہ قرآن تاں گھن آئی ہاں، محل مکان دے اندر رکھاں۔ جݙاں ارادہ کریندی ہے کہ اچی جا تے قرآن رکھاں، جݙاں اچی جا تے محل دے اندر قرآن رکھݨ دا ارادہ کریندی ہے تے قرآن اکھیندا پئے جو کہیں سود والی شے تے ویاج والی شے نہ ہووے۔ او اکھیندی ہے، ساݙا محل تاں سود ویاج دے نال بݨیا ہویا ہے، ایں قرآن کوں میں اوں جا تے رکھاں۔ آہدی ہے، ربا، مقدری میݙے دروازے تے لاریب کتاب آ ڳئی ہے، سچی کتاب آ ڳئی ہے۔ او ڄاݨے میں نندر نہیں کریندی، میں قرآن دے ناں توں اپݨی نندر ویل کھول چھڑیندی ہاں۔ میں قرآن دے ناں تے اپݨی نندر ویل کھول چھڑیندی ہاں۔ ایویں قرآن چا تے سینے نال لا تے کھڑی تھئی۔ جݙاں رات ڈھلݨ پئی ہے، او کراڑ پچھݨا کریندے، غیر مسلم، راݨی کیا تھی ڳئی، کیوں جاڳدی کھڑی ہیں؟ اپݨے جیڑھے غریب مسلمان ہن، انہیں دا گھر ڈھہہ ڳئے تے مہمان ݙے ڳئے، اوں مہمان دی عزت کریندی کھڑی ہاں۔ کراڑ کالا نیلا تھی تے ونڄ تے پچھدے، کیڑھا مہمان ہے جیندی خاطر توں نندر چھوڑی کھڑیں؟ ایویں قرآن پیش کریندی ہے۔ جݙاں قرآن پیش کیتے سی، نیر وہندے ہن کراڑ دے، رو تے اکھیندے، پہلا حصہ رات دا تیں سینے نال قرآن کوں لائے، ݙوجھا حصہ رات دا میں قرآن کوں سینے نال لینداں، شاید کہ رب بے نیاز دی ساݙے اتے رحمت وس پووے۔ توجہ ہے؟ اولاد کوں ضرور قرآن پڑھاوݨا۔ خوش قسمت بندہ ہے جیندا بیٹی بیٹا قرآن پڑھے۔ خوش قسمت او لوگ ہن جنہیں کوں رب دا کلام سویرے نصیب تھی پوندے۔ روزانہ جیکوں رب دا قرآن کلام نصیب تھی پوندے، اوں بندے کوں مبارک ہووے۔ جیہو جیہاں کاروبار دے اندر پابند ہیں، کاروباری ہیں، مصروف ہیں، سویرے پہلے قرآن دے متھے لڳا کر، پچھے جمل جہان دے متھے لڳا کر، رزق اچ برکت ہوشا، جند جان اچ برکت ہوشا، قبر وچ وی روشنی ہوشا، عرش والا رب وی راضی تھیشا، مدینے والا محمد دی شفاعت کر ہوشا۔ سبحان اللہ۔ عزیز دوستو، او غیر مسلم کراڑ آ ڳئے، میکوں ݙے، میں چینداں۔ مئی اکھیندی ہے، پچھاں ول ونڄ، قرآن شان والی کتاب ہے، پہلے محمدیں والی شکل بݨائی آ، پچھے قرآن کوں ہتھ لاویں تے قرآن کوں آ تے سینے نال لیویں۔ جلدی دے نال او غیر مسلم وضو کریندے، وضو کر تے سوہݨے کپڑے پیندے تے ایویں چا تے آندے۔ جݙاں او قرآن کوں چاوݨ پئے، اوندے منہ وچوں وی نکلدا ڳئے، بسم اللہ الرحمن الرحیم۔ جݙاں ایویں قرآن سینے نال لئے سی، اللہ بے نیاز دی رحمت کوں جوش آ ڳئے۔ اللہ فرمیندے، جبریل، جی رب جلیل، دھرک ونڄ، بھڄ ونڄ، ایں ڳلی دے گھر دے ٻاہروں پہرا ݙے ݙے، ونڄ کریں تے راتی رات وچ انہیں کوں، کراڑی کوں وی تے کراڑ کوں وی میݙے محمد دا دیدار ہی کرائی آ تے جنت دا حقدار ہی بݨائی آ۔ جنت دا دیدار ہی کرے، جنت دا حقدار ہی بݨیا تے محمد دا دیدار ہی کریا۔ او خوش قسمت جئیں قدر کیتی ہے قرآن دی، اللہ پاک نے انہیں کوں راتیں رات وچ محمد دا غلام بݨا ݙتے۔ جݙاں ݙینہہ تھی ڳئے، ݙینہہ کوں او محمد دے غلام عورت آ تے کنڈی کھڑکیندی ہے، کنڈی کھڑکا تے کیا آکھیندی ہے؟ او غیر مسلم کراڑو، ساݙی امانت ولا ݙیو۔ توجہ ہے؟ محمد دی غلام عورت ڳئی ہے تے کیا آکھیندی ہے؟ او کراڑو، ساݙی امانت ولا ݙیو۔ اندروں ݙو دھاڑیں نکھتن، ݙو کوکاں نکھتن۔ تے کوک دے بعد جواب آندے، او محمد دی غلام عورت، مسلمان عورت، ولا ساکوں غیر مسلم تے کراڑ نہ سݙیں۔ پتہ نہیں تساں کیویں محمدی بݨے وے، محمد دے غلام بݨے وے۔ ساکوں رات 14 طبقاں دا سردار محمد دیدار ہی کرئی ڳئے، جنت دا حقدار ہی بݨئی ڳئے۔ کون؟ محمد رسول اللہ۔ حسن وچ محمد بے مثال ہے، سیرت وچ محمد بے مثال ہے، صورت وچ محمد بے مثال ہے، نبوت وچ محمد بے مثال ہے، رسالت وچ محمد بے مثال ہے، انوار وچ محمد بے مثال ہے، شجاعت وچ محمد بے مثال ہے، شفقت وچ محمد بے مثال ہے، انوار وچ محمد بے مثال ہے۔ اوئے امت دا بارا چاوݨ وچ محمد بے مثال ہے، میلاد وچ محمد بے مثال ہے، معراج وچ محمد بے مثال ہے۔ 1,24,000 پیغمبر دی امامت وچ محمد بے مثال ہے۔ سکون ہے؟ سلامت ہو، وسدے رہو۔ جیڑھے ویلے انہیں قرآن گھنݨ واسطے اندر ݙسے، پتہ نہیں تساں کیویں کلمہ پڑھیا ہوسے، ساکوں محمد دیدار ہی کرئی ڳئے، جنت دا حقدار ہی بݨے۔ یاد رکھیں، جئیں وی قرآن دی عزت کیتی ہے، اوندا ٻیڑا پار تھی ڳیا۔ ہک مسئلہ ݙسݨا پیا، تقریباً پہلی دفعہ ہی سݨدے پئے سو یا کافی دفعہ وی سݨی ودے ہوسو۔ ٻہاری ملدی ہے نا مسجد دے اندر، توجہ ہے؟ ہر بندہ مسجد وچ وڑدے، کوئی مسلمان وچ او تہاکوں کائنی نظر جیڑھا کݙاہیں مسجد وچ نہ وڑیا ہوسے۔ جیڑھے ویلے لوگ ٻہاری ݙیندن نا مسجد دے اندر، ٻہاری ݙے تے، حضرت شاہ صاحب توجہ کریسو، جیڑھے ویلے ٻہاری ݙیندن تاں او گرد غبار جے کوڑا سٹیندن، گند خرابہ سٹیندن، ایویں نا، تے چئی ویندن روڑی تے جتھاں سٹ آندن۔ سݨ حدیث دا مسئلہ، جیڑھا مسجد دے گرد و غبار کوں ونڄ تے روڑی تے یا گندی جا تے سٹ آندے، جتنی دیر او پیا رہ ویندے، سٹݨ والے واسطے گناہ کبیرہ لکھیندا رہ ویندے۔ جیویں مسجد پاک ہے، ایندا گرد و غبار خاک وی پاک ہے۔ خیال کریں، جیڑھا بندہ مسجد دے گرد و غبار تے کوڑے کوں چا کریں تے عزت آلی جا تے رکھیسے، یا قبرستان دے اندر سٹ آسے، یا دریا پاݨی وہندے وچ سٹ آسے، او بندہ کائنا مرسے، اوکوں موت کائنا آسے۔ جے تئیں نیندر وچ محمد دا دیدار کائنا کریسے، او بندے کوں موت کائنا آسے۔ تے اساں لوکاں دا رواج ہے، جیویں بس ہک ککھ ہن، کلنجر ہن، خاکہ چاتی آؤ تے جتھاں سٹی آؤ، گناہ کبیرہ وچ پھس ویسی، پہلا نمبر۔ ݙوجھے نمبر تے جوں مسجد دا گرد و غبار گندی جا تے سٹیسو، اوں بندے واسطے نحوست شروع تھی ویسے، بے برکتی شروع تھی ویسے، پچھوہی شروع تھی ویسے۔ اڄ تک کہیں نہیں ݙسیا، اڄ مسئلہ پکئی ونڄی۔ یاد رکھیں دوستا، بھراوا، چار ݙینہہ دے جلسے معراج عزیز العلوم مدرسے دے اندر آوݨ والا، ایہو ذہن وچ ہک مسئلہ، کݙاہیں مسجد دے گرد و غبار کوں گندا نہ سمجھیں، گندی جا تے نہ سٹیں، ایندی عزت کرݨ تیݙا کم ہے، قبر کوں روشن کرݨ رحمان دا کم ہے۔ ہک بندہ آوی، او قرآن و حدیث، تفسیر، تشریح لکھدا ہا، جیڑھا لکھدا ہا، پہلے ونڄن قلماں کانے نے، کانے دی قلم چا تے اوکوں گھڑیندا، جیلے گھڑیو تفسیر لکھدا رہو کہ ہیں قلم نال محمد دا ذکر لکھداں، ہیں قلم دے ککھ کلنجر چا تے روڑی تے ساٹاں، ول تاں کوئی نے او کٹھے تھی ڳئے، اتنی جیلے کٹھے تھی ڳئے، انہیں کوں چئی ڳئے کپڑے وچ ٻدھ تے دریا دے حوالے کر تے ول آئے۔ جیڑھے ویلے بندہ قرآن و حدیث لکھݨ والا، نعت لکھݨ والا، نبی دی شان لکھݨ والا، او اتنی کانے دے ککھ کلنجر، پنسلیں گھڑیوں دے ککھ کلنجر دریا اچ سٹ آئے، آ تے رات کوں ستے، جوں ہی نندر آئیسی، نندر دی ٹمکی وچ محمد دا دیدار تھیسی۔ تے حدیث پاک دے اندر ہے، لا تمسوا النار مسلما رانی او راعی من رعون، جئیں میکوں نندر وچ ݙیکھ گھدا، اوندے تے جہنم دی بھا حرام۔ مولا اے کیا کیتی؟ فرمایا اس واسطے۔ نبی فرمیندے توں جنت دا مہمان تھی ڳیوں، تئیں قلم دے چھلکے دی عزت کیتی، ہیں قلم نال محمد دا ذکر لکھیم، قرآن و حدیث لکھیم، اوندے چھلکے رڑھی تے ونڄن، توں انہیں کوں ٹھڈی چا تے سٹ آئیں، اے گھن میں محمد دیدار ہی کرائی وینداں، جنت دا حقدار ہی بݨائی وینداں۔ ادب جیندے پلے ہے، رب دی رحمت ہوندے رلے ہے۔ اولاد کوں ادب سکھا، خود وی ادب سکھ۔ اولاد کوں ادب دی تربیت ݙے، خود وی۔ ہک بندہ ہے نبی سئیں دی بارگاہ دے اندر، ایویں سامݨے۔ چلو بھئی علی دی ڳالھ سݨاواں، ایویں حدیثاں سݨیندے سݨیندے ٹائم we پورا تھی ویسے۔ درود شریف پڑھو چا۔ توجہ کیتی ٻیٹھے؟ ہاں، ٹائم تے زیادہ تھی ڳئے، ذرا بݨا ݙیو۔ ہک عیسائی بادشاہ، توجہ کرے سر۔ عیسائی بادشاہ تے اوں دعویٰ کیتا ہوا کہ میݙے ترائے سوال ہن، جیڑھا میکوں انہاں دا جواب ݙے ݙیسے، میں اونکوں شاہی ݙیساں، میں کلمہ پڑھ گھنساں، مسلمان تھیساں، تے میں انہاں دے غلام ہی بݨ ویساں۔ اوندے سوال کیا ہن دوستو؟ توجہ کر، توحید بیان کریندا پیاں۔ اوندا سوال آ ہا کہ مسلمانو، تہاݙے رب کنوں پہلے کیا ہا؟ توجہ کیتی ہے؟ تھوڑا جیہا توجہ دا ثبوت ݙیو چا، توڑ تک، کرسی والے تک۔ ہک دفعہ پیار نال ہولے ہولے آکھو چا، سبحان اللہ۔ اللہ اکبر۔ علماء بھڄ پون، قرآن پیش کرن، قل ھو اللہ احد۔ او ہک ذات ہے، نہ اوندے کولوں پہلے کوئی ہا تے نہ اوندے بعد کوئی ہوسی۔ او مطمئن نہ تھیوے۔ ہاں، میں اوندے ترائے سوال ہن، ٻیا سوال کیا ہا؟ آکھے تہاݙے رب دا منہ کیݙے ہے؟ توجہ کیتی ٻیٹھے؟ تے قرآن وچ تولوا فثم وجہ اللہ، جیݙے منہ کرو نہیں اللہ، اللہ۔ جیݙے منہ کرو، اینما تولوا فثم وجہ اللہ، جیݙے منہ کرو نہیں اللہ، اللہ۔ لیکن او قرآن کوں تاں نہ منیندا، مطمئن نہ تھیوے۔ تریجھا سوال آ، جیڑھا ویلے کوئی بندہ ونڄے سوال کرے، ݙسو تساں جو آہدے وے ساݙا رب ہک ہے، ہیں وقت، ٹائم ݙسیا، ہیں وقت، ہیں ٹائم، ہیں سیکنڈ منٹ دے اندر تہاݙا رب کیا کریندا ٻیٹھے؟ علماء جواب ݙیون، او مطمئن نہ تھیوے، پکڑ تے ڈھک ݙیوے۔ اے مت سمجھو کہ اڄ ڈھکیندے پئے، قدیم کولوں ڈھکیندے آندن تے اب قیامت تک ڈھکیندے رہ ویسن نبی دے غلام۔ جیڑھے لوگ مطمئن نہ تھیا، کئی سینکڑے عالم ڈھکیج ڳئے۔ علی سئیں دا ہک نوکر 12 سال دی عمر دا۔ توجہ ہے؟ علی دے غلامو، علی سئیں دا ہک نوکر 12 سال دی عمر دا۔ فرمانے، اے جو لوکیں کوں ڈھکی ویندے تے کہیں کوں نہیں چھڑیندا، ایندے سوال جیڑھے ہن، اے تاں کوئی پابندی کائنی، کوئی چھوٹی عمر والا جواب ݙے، اوں آکھیا کوئی جواب ݙے ݙیوے، میں شاہی ݙیواں، ملک ݙیواں، کلمہ پڑھاں، انہیں کوں چھوڑ ݙیواں۔ علی دا غلام 12 سال دی عمر دا، فرمایا میکوں گھن ڄلو بادشاہ سامݨے، پادری عیسائی دے سامݨے ونڄ کھڑے، مسند تے تخت تے چڑھا ٻیٹھے ظالم بادشاہ۔ اوں آکھے نبی دا غلام، علی دا نوکر، عمر 12 سال۔ بادشاہ سوال کرو۔ اوں آکھے سوال اے ہے کہ تہاݙے رب کنوں پہلے کیا ہا؟ ہک سوال ہے۔ ٻیا کیا ہے؟ ٻیا سوال اے ہے کہ تہاݙے رب دا منہ کیݙے ہے؟ ݙو۔ تریجھا سوال، اوں آکھے سئیں ہیں وقت تہاݙا اللہ کیا کریندا ٻیٹھے؟ آپ نے فرمایا ولا سوال کر۔ ولا سوال کیتا کہ تہاݙے رب کنوں پہلے کیا ہا؟ آپ نے فرمایا ڳݨ ہاں، ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10۔ 10 تک جیڑھے ڳݨتری کر گھدی سی۔ آپ نے فرمایا ہݨ پچھوں تے ڳݨدا، 10، نو، اٹھ، ست، چھی، پنج، چار، ترائے، ݙو، نہ تاں گھنو چا۔ زور دا نہ گھنو۔ جیلے ہک تے آئے، آپ نے فرمایا، متاں بھل پیا ہوویں، ولا ڳݨ۔ جیلے ولا ہک تے آئے، آکھے، ایندے اڳوں ٹر ول کھڑ کیوں ویندیں؟ اوں آکھے، کئی شے اڳوں ہووے تاں میں ڳݨاں۔ اوں آکھے، جیڑھا پنجیں دا ہک بݨیا ہوئے، ایندے اڳوں کئی شے کائنی، جیڑھا کائنات دا ہک ہے، توں ہوں کنوں پچھدا ودیں جو ہوں کنوں پہلے کیا ہا؟ اوکوں لرزہ طاری تھی ڳئے، کمبݨ پئے ڳئے ظالم بادشاہ۔ اوں آکھے، اڄ کئی پیو والا ان کنے، میں تاں چھوٹا 12 سال دا ٻال سمجھی ٻیٹھا ہامی۔ کئی ٻڈھڑے تے ݙاڑھی آلے ڈھکیج ڳئے۔ ݙاڑھی آلے دی نیت صحیح ہووے تاں کݙاہیں خسارہ کائنا آسے۔ ایجھے لوگ ہی ودن، منہ تے ݙاڑھیاں، کنگھیاں، جبے، تے آکھن ایہو قرآن کیوں پڑھیندا پئے، نہ پڑھیوے۔ ایہو درس کیوں چلدا پئے، نہ چلے۔ ایہو نیکی دا کم کیوں تھیندا پئے، نہ تھیوے۔ ایہو رب دی نماز کیوں پڑھدے پئے، نہ پڑھے۔ ہݨ کلمہ پڑھے عالم وی ہووے تے آکھے ست حویلیاں ݙکھائیاں ڳئے۔ ہر حویلی وچ میں جھاتی پاتی، کہیں کوں کیا عذاب ہا، کہیں کوں کیا عذاب ہا۔ ہک حویلی وچ ݙٹھے می، ݙو ݙو فرشتے ہک ہک بندے کوں پکڑی کھڑے، تلویں ہوٹھ ہی کٹیندن، اتلے ہوٹھ ہی کٹیندن، کوکاں مار تے روندے۔ میرے نبی فرمائے، کیا کیتا ہا؟ یا رسول اللہ، دنیا دا عالم ہا، دنیا کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گیا۔ لم تقولون ما لا تفعلون۔ لوگوں کوں سمجھیندا ہا، خود عمل کائنا کریندا۔ ایں واسطے ایکوں فرشتے ہوٹھ کٹیندے کھڑن، زبان کٹیندے کھڑن اور لوہے دے گرز چا تے کوہیندے کھڑن۔ قیامت تک ایکوں عذاب تھیندا رہ ویسی۔ ساکوں نمازاں پڑھیندا رہ ڳئے، اپݨا اے حال تھیا کہ قرآن کہندے، لم تقولون ما لا تفعلون۔ توجہ ہے؟ بے سکون نہ کر بیٹھے بیٹھے۔ اگر بے سکونی ہووے تو میں اتھے آواز روک ݙیواں۔ سلامت ہو، وسدے رہو، جند جان وچ برکت پئے۔ آپ نے فرمایا، ٻیا سوال کر۔ او توں آہدیں رب کنوں پہلے کیا ہا؟ جیڑھا توں ڳݨدا کھڑیں، ایندے کنوں پہلے کئی شے کائنی، تے اوندے کنوں پہلے کیا ہا؟ وسک ڳئے، پاݨی پاݨی تھی ڳئے، پسینہ چھٹ پئے۔ آپ نے فرمایا، ٻیا سوال کر۔ او آکھیندے، تہاݙے رب دا منہ کیویں؟ تے او پڑھن ہا، فأينما تولوا فثم وجه الله۔ جیݙے منہ کریں اݙائیں ذات اللہ۔ جیݙے منہ کرو اݙے کیا ہے؟ زور دا آکھو، اللہ۔ مشرق دو، زور دا، مشرق دو، مغرب دو، شمال دو، جنوب دو، تخت سراواں دو۔ او قرآن کوں تاں کائنا منیندا۔ آپ نے فرمائے، او اعلان کریندے کہ تہاݙے رب دا منہ کیویں؟ نبی دا غلام 12 سال دی عمر والا فرمیندے، ماچس وی چا آ تے چمنی وی چا آ۔ چمنی آ ڳئی ہے، ماچس آ ڳئی ہے۔ آپ ٻال جیڑھلے ٻالیے سی، فرمیندے، ݙس ایندا منہ کیویں؟ توجہ کینوی کیتی؟ اے تاں علی دے نوکر دا ذکر کریندا ٻیٹھاں، 12 سال دی عمر والے دا۔ جیڑھلے علی دا ذکر کریسیں، ول حلالی تے حرامی دا نکھیڑا تھی ویندا رہوے، اپݨے تے پرائے دا نکھیڑا تھی ویندے۔ آپ نے فرمائے، اے تئیں ٻالیے، ݙس ایندا منہ کیویں؟ لرزہ جاری تھی ڳئے۔ آہدے، ایندا تاں ہر پاسے منہ ہے۔ فرمائے، جیکوں توں ٻالیں اوندا ہر پاسے منہ ہے۔ جیڑھا کائنات تے رزق رساوݨ والا قہار ہے، اوندا کیویں رخ انوار ودا ڳولیندیں؟ پاݨی پاݨی تھی ڳیا۔ آپ نے فرمائے، تریجھا سوال کر۔ جیڑھلے تریجھا سوال کریندے، پسینہ وی تھی ڳئے تے الا نہیں سڳدا۔ ہولے ہولے کہندے، تہاݙا اللہ ہیں وقت ہݨ کیا کریندا ٻیٹھے؟ علی دے نوکر 12 سال دی عمر والے نے اعلان کیتے، توں تیݙے اتے ݙسے وی تے جواب ݙتے وی، توں مطمئن تھئیں کہ کائنا؟ سوہݨا، میں مطمئن تھی ڳیاں۔ فرمائے، ہݨ مسند کنوں تلے لہہ آ، تخت کنوں تلے لہہ آ تے ݙساواں تیکوں۔ ایویں تلے لتھے، 12 سال دی عمر والا علی دا نوکر چھلانگ لا تے تخت دے اتے چڑھ ٻیٹھے۔ فرمائے، میرا رب ایہو کجھ کریندا ٻیٹھے، تیکوں تلے لہا کھڑیس، میکوں اتے چڑھا وی لیسی۔ میݙا اللہ سکون ہے۔ او میرا اللہ پاک ہی کجھ کریندا ٻیٹھے، تیکوں تلے لہا کھڑیسی، میکوں اتے چڑھا کھڑے، چڑھا وی لیسی۔ کمبدیاں کمبدیاں دے وچ چھوٹی عمر والا ٻال آ، توں علم کتھوں پڑھے؟ آہدے پڑھݨ دی ضرورت کائنی، دل علی نال لا چا، توں وی ایہو جیہا عالم بݨ ویسیں۔ منہ دھوویں توں۔ نہیں توجہ کیتی۔ منہ دھوویں توں بندہ تے دل نہ دھوویں، تے وچ رنگی دے میل چلے۔ کھوہ پلیت تے کھاݙا ستھرا کیتو بندہ، مل دا میل چلے۔ او بندہ، تسبیح او چنڳی جو حب دا داݨا دل وچ ہلے۔ اللہ پاک کوں تیݙے نمازیں تے ݙاڑھیں دی ضرورت کائنی، اللہ پاک کوں بندے دی سچی دل دی ضرورت ہے۔ جیڑھی دل وچ محمد تے محمد دی آل وسدی ہے تے نبی دے صحابہ وسدن، او دل پاک ہے تے اللہ دل کوں پسند کریندے۔ تے جیڑھی دل وچ بغض ہے، ابوبکر دا وی بغض کھڑے تے علی دا بغض کھڑے، اوندا ٻیڑا اتھاں وی غرق تھی ویسی تے اتھاں وی غرق تھی ویسی۔ اس واسطے اللہ کریم محمد جوان ہووے تے محمد جوان وچ جیڑھا کہیں قسم دی غلطی کڈھے، اوہو قرآن ݙسیندا پئے، عتل بعد ذلک زنیم، جݙاں وی محمد دی ذات تے کوئی حملہ کریسے، حلالی کائنا ہوسے، حرامی اے کم کریسے۔ عمر سئیں دی ہک ڳالھ سݨاواں؟ عمر سئیں دی خلافت دا دور ہے، نماز جمعہ پڑھائے نے تے ہݨ وی جمعے والے جیڑھے کئی کئی مسجد ہن، ساݙی توڑے کوفے والے پاسے مسجد ہے تے ساݙی مسجد دے ٻاہروں کݙہیں ہک ݙو فقیر آئے ٻیٹھے ہوندے۔ اے قدیم توں فقیر ٻاہروں آئے ٻیٹھے۔ عمر دی خلافت دا دور ہے، ہک فقیر آیا تے پندا ٻیٹھے، ہجوم جو ہے، رش جو ہے۔ عمر سئیں، توجہ کریں، توجہ۔ عمر سئیں ایویں ٹردے ویندے تے اچانک عمر سئیں دا پیر آ ڳئے فقیر دے پیر تے۔ فقیر چلا تے آکھیندے، آہدے اوئے کون ہئیں، کوئی نابینا ہاویں کیا، کیا ہاویں، میکوں تاں لتاڑ گھتی۔ عمر سئیں اتھائیں ٻہہ ریہن تے اوں نابینے دے پیر پکڑ گھدے نے۔ فرمائے نے، میں نابینا کائنا ہم، میݙے کولوں غلطی تھی ڳئی، میکوں معاف تاں کر چا، میکوں معاف تاں کر چا۔ فقیر آکھیندے، میں کائنا معاف کریساں، میں تیں کنوں بدلہ گھنساں۔ پر کیویں بدلہ گھنسیں؟ میں ہݨے عمر کوں سݙوینداں، تیری دھاں ݙینداں، بدلہ گھنساں۔ جݙے اوں آکھیا عمر کوں سݙوینداں، عمر دے نیر وہندے ہن۔ فرمائے نے، یار اوکوں نہ سݙا، میں عمر کنوں اچانک پیر آ ڳئے۔ او جیڑھے ویلے عمر کنوں آ کے اچانک پیر آ ڳئے، عمر دے وی نیر وہندے کھڑن تے اوں فقیر دی دھاڑ نکل ڳئی تے عمر آ، بھل ڳیاں، رل ڳیاں، تیݙے نال میں غصے نال الا ٻیٹھاں، میکوں معاف کر چا۔ ہچکیاں بھر بھر تے نبی دا غلام عمر پاک روندے، آہدے وے جوانا، فقیرا، جب تک میکوں معافی دا لفظ کائنا الیسیں، میں تیݙے عمر پیر پکڑ تے ٻیٹھا رہساں۔ اڄ ہک تاں ڳول ݙے، ایہو جیہاں بندہ ہووے جیڑھا انکساری کرے تے عاجزی کرے، آہدے یار بھل پیا، غلطی وی کریندے تے زیادتی وی کریندے۔ تیکوں ہک ٻیا سبق وی ہیں دور دا سݨا چھوڑاں۔ غلام گھن کہیں کوں دعوت ݙیوݨ واسطے۔ آخری ڳالھ، توجہ کرو۔ توجہ ہے؟ ݙو نبی سئیں دے غلام گھن کہیں کوں سبق ݙیوݨ تے بندہ کوں ظالم آ، بدبخت آ، بادشاہ، ظالم بادشاہ۔ اوں آکھیا سئیں، اساں نبی دے غلام ہیں، تیکوں نماز دی دعوت، او بے نماز آ۔ نبی سئیں کتنی نمازاں گھن آئے؟ اللہ اکبر۔ آکھے تیکوں نماز دی دعوت ݙیوݨ واسطے سے، قرآن پڑھ، نماز وی پڑھی کر، اللہ اللہ کیتا کر۔ اڳوں غرہ جو ہا، غرہ ڄاݨدے وے؟ مغرور، متکبر۔ ایویں ݙیکھ تے آکھے، اے ونڄو تساں ملاں ملواݨے آ ڳئے وے، یکے برابر کائنی ہوندے، نبی دا غلام آ۔ اے ݙسا کہ او چنڈ وچ میݙا کتا ٻدھا پئے، میݙے کتے دے دنب دے وال چنڳے یا تیݙی ݙاڑھی دے وال چنڳے؟ جݙوں بدبخت ایویں آکھے، اگر ہووے عام مولوی ملاں ملواݨا، او پھٹ پووے تاں غصے نال کجھ دا کجھ الاوݨ پئے ونڄے ہا۔ او نبی دے غلام ایویں ہتھ چا ٻدھن، جیویں علی دے نوکر دی ڳالھ سݨو، نبی دے غلام دی، اے ہݨ دی ڳالھ ہے، ایویں ہتھ چا ٻدھن۔ قاری امین صاحب توجہ کریسو۔ ایویں ہتھ چا ٻدھن، آہدے یار، میں تیݙے در تے اللہ پاک دی طرف توں ہک کتا ٹر تے آیاں، جے میکوں رب پسند کر گھدا تاں ول میݙے وال چنڳے نی، تیݙے کتے دے گندے نی۔ جے میکوں بے نیاز رزق، رزاق ذات رزق ݙیوݨ والے قہار نے، جے میکوں اپݨے دروازے توں دھتکار چھوڑیا، بھڄا چھوڑا، ول تیݙے کتے دی دنب چنڳی ہے، میں کہیں کھاتے دا کائنمی، میں خراب تھی ڳیومی۔ اس بدبخت دے کناں دے اندر جیڑھے انکساری والے تے عاجزی والے لفظ ڳئے نا، پاݨی پاݨی تھی ڳئے۔ اٹھی تے محمد دے غلام دے قدمیں پئے ڳئے۔ آہدے یار، میں ایݙی عاجزی والے بندے نہیں ݙٹھے۔ خدا دی مخلوق وچ عاجزی والے ایسے ایسے ہن پئے۔ آہدے یار، بھل ڳیاں، ہر ہفتے آیا کر، میکوں سبق وی کجھ نہ کجھ محمد دی شان والا سݨا ڳیا کر، تے میکوں رستہ وی نیکی والا لا چا۔ اللہ پاک دی قسم ہے، اگر عاجزی نال تے انکساری نال کہیں کوں سبق ݙیوے، سبق کیوں نہ اثر کرے؟ جیندے ناز نماز تے غالب ہن۔ مری نبی رس ویسی۔ بے نماز تھی تے نہ مری، رب دا قہر پئے ویسی۔ نمازی تھی تے مری۔ نبی سئیں نمازاں گھن آئے، معراج والی رات کتی؟ 50 نماز۔ کتی گھن آئے؟ او 50 نہ پڑھائے، نہ تاں گھنو، کتی نمازاں گھن آئے؟ 50۔ تے آپ پڑھدے سے پچھاں 45 کیݙے ڳئے؟ ہاں، اے تہاکوں کائنی ݙسیندے او ٻئے مولوی، کیوں جو مزار والے نے معاف کرائی ہے۔ کئیں معاف کرائی ہے؟ مزار والے۔ او مزار تے ویندا ہووے تاں مزار تے ناں گھدے، جیڑھا مزار تے کائنی ویندا، او پنجاں پڑھے تاں منہ تے ماری ویسے، پنج پڑھے تاں منہ تے ماری ویسے۔ اوندی نماز تے اعتبار نہ کریں، چھڑا ٻیٹھا ہے جیڑھا تیکوں آہدے نماز پڑھواؤں۔ نماز او ہے جیڑھا مزار تے ویندے، مزار والے دی نماز قبول ہے، جیڑھا مزار تے کائنی ویندا، اوندی نماز مردود ہے۔ اچھا، ہک مزار والی تے ٻیا یوم حسین والی نماز وی قبول ہے۔ یوم حسین، میرے نبی سجدے اچ ڳن تے حسین سوار تھی ڳئے پشت انور۔ میرے نبی چلو بھئی، انہاں لفظیں تے میں رکیندا پیاں۔ اللہ تیݙا میݙا خاتمہ ایمان تے فرماوے۔ اللہ عزت نصیب فرماوے۔ اللہ نبی دے محابے عزت نصیب فرما۔ اللہ نبی دے محابے دنیا آخرت دی بھلائی فرما۔ اللہ سارے دی رزق روزی برکت عطا فرما۔ اللہ جند جان برکت عطا فرما۔ نعرہ سݨاؤ۔